بسم اللہ الرحمن الرحیم۔ مروچی مئے میٹنگ ءِ متا و مقصد اہمتریں بیتگ کہ لوکل باڈیز کہ جوڑ بیتگاں 2 سال ایں، اے روچ پہ روچ کہ استیں ما ہمے محسوس کتا کونسلراں، چیئرمیناں کہ استیں روچ پہ روچ پشتا رواناں۔ آئی ءِ مستریں اہمتریں وجہ اشیں کہ ادا اے لوکل انتظامیہ بہ بی یا صوبائی حکومت بہ بی کہ استیں آیاں چوشیں اہمیتے دیگ بیگا نہ ایں۔ تو ہمے درگتا گڑا ادا کونسلراں و چیئرمین محسوس کتا کہ اے حوالہ ءَ ما میٹنگے بکنیں و تاکہ ما وتی مسئلہ و جنجالاناں دیما ببریں، چیا کہ گوادر یک اہمیں شہرے۔ ادا سی پیک ءِ منصوبہ ببن، ادا کہ استیں گوادر ءِ نام دنیا ءِ توکا مشہور ایں، بلے ادا کہ استیں مسئلہ و جنجال روچ پہ روچ ہستاں۔ مروچی اگاں ما شما بچاریں بجلی نظام ءَ کہ استیں ادا بلائیں یک انٹرنیشنل ایئرپورٹے جوڑ بیتا، بلے انٹرنیشنل ایئرپورٹ ءَ ادا مردم چی کناں؟ ادا آپ ورگا نے، بجلی نے، او کہ استیں انسانی ہما بنیادی ضرورت کہ استیں یک شہری ءَ بباں، آ شہر ءِ نام ہمینچو مزنیں کہ استیں سک باز، بلے ادا ہچو ہچ ما شما، ما مخلوق استیں روچ پہ روچ جنجالانی شکار ایں۔ ادا خاص کر بجلی ءِ ہما کہ نظام ایں، آ ہمینچو درم برم ایں۔ ادا کہ استیں مردم زالبول کہ استیں پاد کایاں نان ٹیم ءَ ادا بجلی نے، صحب ءَ پجریں کہ استیں مردم نماز ءَ رو مسیت ءَ بجلی نے، او کہ استیں بجلی ءِ نظام نہ بیگ وجہ چہ سجیں نظام ادا درم برم ایں۔ دومی ادا کہ استیں ٹرالنگ ءِ اگاں ما شما نظام ءَ بچاریں، ٹرالنگ روچ پہ روچ مئے دریائیں گیشتر ٹرالنگ بیگ ایں۔ بارڈر ءِ حوالہ ءَ بچارے، یعنی کہ بارڈر ءِ کہ استیں کار جوڑ کہ شروع کنگ بیتہ، شریں کہ استیں بارڈر باید پچ کنگ بہ باں، و بارڈر ءَ کہ استیں ادا کہ استیں ہما مقامی مردم انگت تک مطمئن نہ۔ اے استیں ادے ضلعی انتظامیہ ءِ ذمہ داری ایں کہ استیں آ ادے تعلیم بہ بی، صحت بہ بی، ادے کہ استیں بنیادی مسئلہ باں، بایدیں ادا لوکل باڈیزانا کہ استیں آن بورڈ بزیراں و توامیں کہ استیں ادا کونسلر استاں روچ پہ روچ مایوس بیگایاں کہ استیں بازیں کونسلری ءَ استعفی داتا و بایدیں کہ استیں ادا ضلعی چیئرمین ذمہ داری ایں کہ استیں ضلعی چیئرمین ہم بایدیں کہ استیں باز ادا چیئرمین ادا کونسلر محسوس کنیں کہ ضلعی چیئرمین بھی کہ استیں باز ٹائم ءَ ادا ٹائم ہم دیگا نہ، بایدیں ضلعی چیئرمین کہ استیں یک شریں تعلیم یافتہ مردمے، سرپدیں مردمے، بایدیں آ کہ استیں ادا مردمانا آ چی بکن تاکہ ادا کہ استیں ضلعی نظام ءَ را یک شریں حوالے ءَ شریں پیمی ءَ را دیما ببر۔ ادا مروچی اجلاس ءَ ہمے بیتگ کہ استیں ما وہیں ڈپٹی کمشنر گوں ملاقات کنیں کہ استیں مارا کہ استیں ادا صوبائی اگہ وزیر اعلیٰ بھی کہتیں، مارا کس جست نہ کن۔ ادا اگہ چیف سیکرٹری کہتیں، گوادر ءَ کہتیں، ادا عوامی مسئلہانی واسطہ مارا ادا کس جست نہ کن۔ ادا مردمانی لوگ پرشتگاں، پی ڈی ایم بہ بی یا ضلعی انتظامیہ زر پیسہ آیانی کرا ایراں، مردمانی لوگ پرشتگاں کہ استیں وزیر اعظم ءَ اعلان کتا فی گھر استیں 7 لکھ کلدار ءَ، و ہما کہ آیاں جزوی نقصان رسا، آیاں 3، 3 لکھ کلدار دئیگ بی۔ یعنی تو برو گوادر ءَ لوگا، لوگ مردمانی سرا کپگایاں، بلے زر ہمدا ایراں کہ استیں آ استعمال کنگ بیگا نہ۔ لہذا مروچی کونسلر ہمے واسطہ اے چیئرمین اتکا میٹنگ کتے، بایدیں کہ اے چیزانی سرا عمل بہ بی۔ اگہ اے چیزانی سرا عمل نہ بی، ما استیں علاقائی چیئرمین، کونسلر کہ استیں آئندہ لائحہ عمل اعلان کنیں، گڑا پدا باندا کہ استیں ہر ذمہ داری بی آ حکومت سرا ایں کہ استیں آ بایدیں اے مسئلہ و جنجال ایں، ادا مسئلہ جنجال ہمچو روچ پہ روچ گیشتر بیگایاں عوامی مسئلہ و ایشانی واسطہ نہ صوبائی حکومت کہ استیں من گوشاں کہ ادا وفاقی حکومت بہ بی کہ استیں آ اودا استیں وفاق توکا مارا بھی نمائندگی نہیں۔ یک استیں جعلی نمائندے مئے استیں ایم این اے کتگے، مئے سرا مسلط کتگے، آ ہچ وڑا کہ استیں نہ قومی اسمبلی ءَ گپے جاں، نہ اودا عوامی مسئلہ ایر کن۔ ادا مسئلہ و جنجال ہمینچو بازاں، ہمے درگتا ادے کہ استیں کونسلر، ادے کہ استیں مردم روچ پہ روچ صوبائی حکومت سرا، وفاقی حکومت سرا مایوس بیگاں۔ ما استیں میڈیا ءِ شمئے باز منتواریں کہ شما ادا مرچی اتکے، مئے اے گپ کہ استیں اشانا سوشل میڈیا ءِ حوالہ ءَ، شریں حوالہ ءَ حکام بالا تک پہنچائینے شما۔